تھیندی کھڑی ہے، نماز پڑھ آواں، انہاں کوں سݙی ونڄاں، ول کم کریسوں، کم تاں ساری زندگی پئے، نہیں مکدے، نماز پڑھ گھنوں۔ اے شہزاد فیاض۔ جی۔ آؤ نماز پڑھ گھنوں، اذان تھی ڳئی ہے۔ یار سارا کم تاں ڈھیر سارا ہے، ہیں؟ تے اساں کیوں، توں ونڄ نماز پڑھ آ۔ چلو میں ول ویندا پیاں نماز تے، صاحب آویں تاں انہاں کوں آکھ ݙے نماز پڑھݨ ڳیا ودے۔ میں ہݨ آیا، ٹھیک ہے؟ کم ڈھیر سارا۔ اساں کم کر گھنوں۔ آیو جی، میرے کوں لڳدے ہے کوئی کم چور ہی ہے۔ اے کم دے وچ نماز پڑھݨ ویندا پئے، کم چور ہے۔ اڄ نہ بندوبست کرݨ دے۔ صاحب کوں آوݨ ݙے کوں ہتھ ہے۔ آ ݙٹھا پئے ویندی۔ کم نہ کر۔ اے نماز کنے پڑھ نال کے سب پونے۔ ہاں۔ پتہ ہے کدے؟ لڳدے کہ کم چور بݨ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ شاباش۔ یار، او بندہ کدے ڳئے؟ سر، او اتھاں کم کریندا کھڑا ہئی، او ڄݨے میکوں ڄݨے دھپ لڳ ڳئی، ونڄ کے اتھاں ونڄ کے سم ڳئے۔ میں ڄݨے سمدا پیا، میکوں اٹھایا نہ پیا۔ میں آکھیا صاحب کوں اساں آکھسوں، ڄݨے صاحب کوں آکھ ݙے، او صاحب کیا کریسی؟ سم ڳئے؟ کرو۔ میں ویندا پیا، جیلے او آ ونڄے توں گھدی ونڄ دفتر آ ونڄے، اپݨی تنخواہ گھن گھناں میرے کول۔ چلو۔ ٹھیک ہے۔ اوندی کیا تنخواہ ہوسی؟ جیڑھی بݨسی ݙیساں میں۔ پتہ ہی جوان ڈیلی دے لک ویندا، اڄ مر ڳئی۔ ہاں، اڄ بالکل۔ اڄ بچ ڳئے نہیں یار۔ بچ ڳئے نہیں۔ یار افسوس ہے، 5 منٹ لڳے، میں نماز پڑھ ڳئی، ہݨ کٹھے ڄلو نماز نہ پڑھ گھنوں۔ یار اے کم تاں نہیں مکدے، ساری زندگی اے کم رہسی۔ یار اڄاں سارا ادھی ادھ کم پئے دی عادت۔ صاحب آئے؟ صاحب کہیں نہیں، صاحب کہیں نہیں آیا۔ نہ بیٹھے۔ تو آکھا میں نماز ڳیا، کہیں نہیں آیا۔ او آیا کہیں نہیں، آکھوں کیا؟ چلو میں کم کر گھناں تکھے تکھے۔ چلو۔ یار بھائی ادھر آؤ۔ اے صاحب ساݙے نال ٻیٹھے تے اوندی تنخواہ گھنوں۔ آؤ، چلو بھائی، آؤ۔ صاحب۔ آؤ۔ چلو۔ السلام علیکم سر جی۔ وعلیکم السلام۔ چلو۔ آ ڳیا۔ اے سر، تہاݙی تنخواہ۔ اے تہاݙی تنخواہ۔ سر جی، اے کیا ہے؟ اے تیری 100 روپے ایں ڳالھوں ہے کہ توں اڄ سارا ݙینہہ ستا پیا رہ ڳیا۔ کیا ہے اے دھپ تے کماندے کھڑن۔ خون پسینے دی محنت کیتی، میں اذان تھیندی پئی، نماز 5 منٹ پڑھݨ چا کے لڳا ڳیا، تساں کوں تنخواہ کڈھ ݙتی میری۔ نماز پڑھݨ ڳئے؟ جی ہاں، نماز پڑھݨ ڳئے، میں انہاں کوں آکھیا ہے پیا نماز پڑھ گھنوں والا کم کرے، انہاں میکوں آکھیا او ستا پئے، شیطانی انہاں دی، میکوں کیا پتہ۔ میں انہاں کوں آکھ کے ڳیا، صاحب کوں آکھ ݙے نماز پڑھݨ۔ نماز تاں اچھی ڳالھ ہے، نماز پڑھݨی چاہیدی، کم چھوڑ ݙیو، ویلے اذان ملے میرا کم چھوڑ ݙیو، پہلے نماز تے ونڄو۔ ہݨ میری طرفوں تیکوں انعام ہے 5000 روپیہ۔ مہربانی سر جی۔ انہاں کوں میں ہݨ نوکری تے نہیں رکھیندا، اے نماز نہیں پڑھدے تے شیطانی کیتی نے۔ اے جے شیطان کوئی اتھاں کم تے نہیں ہووݨا چاہیدا۔ جیلے نہ اذان ملے نماز پڑھی۔ ٹھیک۔ ٹھیک۔